السلام عليڪم ورحمة الله وبرڪاته سحري ٽائيم آئون آهيان شفيع محمد لاکو اڄ چوٿين رمضان جي سحري ٽائيم آهي ۽ اچو ته ويهون ۽ قرآن جي نور سان پنهنجي دلين کي ڀريون هي قرآن آ ۽ رمضان ۾ قرآن شريف کي ٻڌڻ جو فائدو اهو ته اهو قرآن قيامت ڏينهن توهان جي شفاعت ڪندو ته يا الله هن منهنجي ڪري رات جي ننڊ ڦٽائي. الله تعالي اسان کي توهان کي سمجهه عطا فرمائي. الحمد لله رب العالمين الصلوة والسلام علي رسوله الڪريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله تعالي جيڪا مان هينئر سورة آل عمران تي پهتو آهيان آهستي آهستي سڄي قرآن جي اينڊ ڪنداسين لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون چئي ٿو، ڏسو، ڪي شيون توهان کي وڌيڪ پياريون هونديون آهن، پوء توهان اهو الله جي رستي ۾ ڪنهن کي نه ڏيندا آهيو. چئي ٿو ته پوء توهان ڪڏهن به چڱائيء کي ڪونه پهچندؤ، جيستائين انهيء شيء کي خرچ نه ڪندؤ، جيڪا توهان کي وڌيڪ پياري آهي. ۽ جيڪي دنيا ۾ پئسي کان وڌيڪ ڪا شيء پياري ڪانهي ڪا. ته توهان چوندؤ، يار مان الله جي رستي ۾ ڏيندس ته مان کٽي پوندس. نه. وما تنفقوا من شيء جيڪو به الله جي رستي ۾ خرچيو ٿا، اها سٺي به هجڻ کپي، فان الله به عليم ڇو ته الله ان کي ڄاڻندڙ آهي معنيٰ اهو حلال هجي هي جيڪو ترجمو آهي امروٽي صاحب جو ته چڱائيء کي ايسين ڪڏهن نه پهچندو جيسين جن شين کي دوست رکندا آهيو معنيٰ پياريون اٿو تن مان الله جي واٽ ۾ نه خرچو ۽ جيڪا شيء الله لڳ خرچو سا ڀلي هئڻ گهرجي ڇو ته الله ان کي ڄاڻندڙ آهي. اڳتي ٿو الله تعاليٰ فرمائي ته هاڻي ڏسو نه مان توهان کي ته چوان ٿو ته هن جا ويد جيڪي آهن هندن جا 50 60 پرسينٽ ساڳا آهن پر 40 پرسينٽ ان ۾ خطائون آهن وڏيون ته هاڻي ائين نه ٿئي جو هاڻي اسان وري اهي جيڪي ان جون خطائون آهن 40 فيصد وري اسان انهي کي به مڃون ائين نه ٿيندو يا يهودين جون يا عيسائين جون الله تعاليٰ يا ايها الذين آمنوا ان تطيعوا فريقا من الذين اوتوا الڪتاب جيڪڏهن توهان انهيء پورشن تي جيڪو توهان جي قرآن کان ٻاهر آهي ان جي مخالفت ۾ آهي جي انهيء جي انهن جي اطاعت ڪندو يردوڪم بعد ايمانڪم ڪافرين ته پوء توهان کي ڪافر ڪري ڦيرائي ڇڏيندا مثال طور بائبل ۾ هو ٿا چون ته حضرت عيسيٰ عليه السلام الله جو پٽ آهي هاڻي جيڪڏهن توهان انهيء آيت تي جيڪا اها ان جي انٽرپريٽ ڪندا ڪندؤ ته اهو ماڻهو ڪافر ٿيندو الله کي ته پٽ ئي ڪونهي ڪو الله چئي ٿو مون کي پٽ ڪٿان ايندو جڏهن مون کي گهر واري ڪانهي يا قرآن جي آيت جو ترجمو ٿو ٻڌايانو ته تنهن جي ڪري چئي ٿو ته ڪيف تڪفرون توهان انهن اهل ڪتاب جي انهن پورشن تي جيڪي شرڪ تي هن جيڪي قرآن سان انهن سان اهي آيتون نٿيون ملن ته انهي هوندي توهان ڪيئن ڪافر ٿيندؤ انهن کي مڃي وانتم تتليٰ عليڪم آيات الله جو جڏهن ڪه قرآن توهان وٽ موجود آ پنهنجي ٻوليء ۾ اٿو توهان جو قرآن اهو آ جيڪا توهان پنهنجي ٻوليء ۾ سمجهو ٿا ۽ اهي توهان کي قرآن جون آيتون پڙهجن ٿيون فيڪم رسوله ۽ وري توهان جو پيغمبر اوهان ۾ آهي رسول الله صلي الله عليه وسلم جيڪي پنهنجو ارشادات ڇڏي ويو آهي ومن يعتصم بالله فقد هدي الي صراط مستقيم جيڪو الله جي دين کي چنبڙي وٺندو تنهن کي بيشڪ سڌي واٽ ڏانهن رستو ڏيکاريو ويندو رسول الله صلي الله عليه وسلم کان ڪنهن پڇيو ته يا الله يا رسول الله اي خلق اعجب اليڪم ايمانا ته نبي سائين پڇيو صحابين کان توهان مون کي ٻڌايو ته سڀني کان الله جي آڏو بهترين مخلوقات ڪهڙي آ؟ ته قالو فنبيون چيسين نبي آهن چيم بلڪل وما لهم لا وحي ينزل چي نبي ته ضرور بهترين مخلوق ٿيندا ڇو انهن اهي ڇو نه ٿيندا ڇو انهن تي ته الله جا فرشتا لهن ٿا ۽ انهن تي وحي ٿي لهي ته پوء چئون ته فنحن پوء سائين اسان صحابي ڀلا بهتر انسان آهيون ته نبي سائين چيو وما لڪم لا تؤمنون وانا بين اظهرڪم چي توهان ڇو نه نيڪ ٿيندو آئون توهان ۾ جو ويٺو آهيان الله جو رسول ته پوء نبي سائين فرمايو، نه، ان اعجب خلق ايمانا لقوم يڪونون من بعدي، چي اصل ۾ بهترين يا اعجب انسان اهي هوندا جيڪي اسان کان پوء نه ايندا، يجدون صحفا، هي قرآن انهن کي ملندو، فيها ڪتاب يؤمنون بما فيه ۽ پوء ان تي عمل ڪندا ته قرآن سچو آهي، اهي آهن جيڪي انهن تي اسان کي عجب ٿو ٿئي، اهي عجيب انسان آهن. تنهنجي ڪري الله تعاليٰ فرمايو، يا الذين آمنوا اتقوا الله حق تقاته اي ايمان وارؤ! الله کان ايترو ڊڄو جيترو ان جو حق آهي، ولا تموتن الا وانتم مسلمون ۽ مسلمان هجڻ کان سواء مرجو نه، معنيٰ توبهه ڪري مرو، قرآن کي پڙهي مرو، معنيٰ ڪري مرو، ڇو ته توهان جو هن هي ڪورس جو ڪتاب مان توهان جو پيپر هليو پئي ٿو اڄ به، هينئر به توهان کي مارڪون پئي ٿيون ملن، خبر ناهي ته توهان ڪورس پڙهيو ئي ڪونهي ڪيئن توهان پاس ٿيندؤ؟ تنهن جي ڪري ولا تموتن الا وانتم مسلمون مان ته ان جي معنيٰ ڪندس ته مرڻ کان اڳ ۾ ڪورس ته پڙهي وٺو ته توهان کي پاس ٿيڻو آهي ناپاس يعني عمل ڪرڻو آهي نه ڪرڻو آهي. واعتصموا بحبل الله جميعا هاڻي هتي ڇا ٿو ترجمو آ هن قرآن کي سڀئي چنبڙي پئو ولا تفرقوا نه چنبڙندؤ ته فرقا ٿي پوندؤ هي فرقا آهن نه انگريزن ڪهڙا فرقا ٺاهيا جڏهن انگريز هندستان ۾ آيا ته صرف سڀ احناف ها ليڪن اهي بريلوي ديوبندي اهل حديث اهي سڀ انگريزن ٺاهيا ته چئي ٿو واعتصموا ۽ پوء انگريزن اهو چيو ته هن قرآن کي چنبڙي نه پئو قرآن جي معنيٰ نه ڪرڻ ڏيو واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذڪروا نعمت الله عليڪم ۽ پوء پاڻ تي الله جي نعمت کي ياد ڪيو جڏهن پاڻ ۾ ويري هو مختلف طب فرقا هئو الله ڳالهه ٿو ڪري پوء اوهان جي دلين ۾ ميلاپ وڌائين معنيٰ الف بين قلوبڪم ۽ پوء توهان ڀائر ٿي پيؤ ته توهان پاڻ ۾ ڀائر ٿي پيو مڪي جا مشرڪ ائين هوندا نه ورهايل هوندا ۽ وڪنتم علي شفا حفرة من النار ۽ اوهان دوزخ جي کڏ جي ڀر تي هئو پوء اوهان کي کانئس ڇڏايائين. الله توهان کي ان کڏ کان اورتي ڪيو. اهڙي طرح اوهان لاء پنهنجون نشانيون بيان ڪندو آهي ته من اوهين لعلڪم ته هدايت وارا ٿيو. الله فرمائي نبي سائين فرمائي ٿو ته ان الله يرضيٰ لڪم ثلاثا حديث شريف ۾ اچي ٿو الله کي توهان ٽن ڳالهين ۾ الله الله توهان سان راضي ٿئي ٿو ۽ ٽن ڳالهين کي الله ان کي پسند ڪونه ٿو ڪري. پهريون ته جيڪي ٽي شيون جيڪي توهان کان خوش ٿو ٿئي اهو آهي ته ان تعبدوا ولا تشرڪوا به شيئا الله کان گهرو الله کان سواء ٻي ڪنهن هستيء کان نه گهرو جيڪو مري چڪو آهي جيئري کي گهري سگهجي ٿو وان تعتصموا بحبل الله جميعا ۽ قرآن کي سڀ چنبڙي پئو ولا تفرقوا ۽ فرقن ۾ نه پئو ۽ جيڪي شيون الله کي پسند آهن اهي آهن لڪم قيل وقال معنيٰ گهڻو بڪواس ڪرڻ هيڏانهن جي ڳالهه هيڏي جي ڳالهه ڪثرت السؤال سوالن جي ڪثرت و اضاعت المال ۽ فضول پئسو وڃائڻ شادين ۾ هنن ۾ هنن ۾ غريب کي ڪونه ڏيندا پر پوء شادين ۾ ڳائڻن وارن کي الائي ڪيترو ڪندا. الله فرمائي ولتڪن منڪم امة يدعون الي الخير ويامرون بالمعروف وينهون عن المنڪر بيشڪ توهان ۾ اهڙو گروپ هجي جيڪو خير جو حڪم ڪري ۽ برائي کان روڪي. خير جو حڪم ڪرڻ آسان ڪم آ، ادا نيڪ ڪيو، ادا نماز پڙهو، ليڪن ينهون عن المنڪر اصل مؤمن جو شان آ، ينهون برائي کان روڪڻ، ظلم جي خلاف جهاد ڪرڻ، راشين سان مقابلو ڪرڻ، انهن کي ايڪسپوز ڪرڻ اصل اهو ڪم آ. واولئک هم المفلحون اهي ٻئي ڪم جيڪي ڪندا ته پوء اهي فائدو باقي رڳو نيڪي جو ڪم ڪرڻ ۽ برائي کان نه روڪيندا پوء اهو فائدو ڪانه ٿي ڏئي ڇاڪاڻ ته قرآن ۾ اچي ٿو ته جڏهن هو مڇيء وارا جيڪي مڇيون کڏ ۾ ڪندا ها ته پوء هڪڙا هئا جيڪي هنن کي چوندا ڪجهه ڪونه ها ۽ ٻيا وري هنن سان رشتا ٽوڙيندا ها، اسين توهان جي شادي نه کائينداسين، اسين توهان سان ڪونه ڇو ته توهان گناهه ٿا ڪيو ته هو جيڪو وچون طبقو رڳو نيڪيء جو ڪم چوندو هو چوندو بابا ڇڏيو الله پاڻ ئي پڄندن ته الله قرآن ۾ چئي جڏهن عذاب آيو ته انجينا الذين ينهون عن السوء صرف انهن کي بچايوسين ان عذاب کان جيڪي برائيء کان روڪيندا ها تنهن جي ڪري رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو من راء منڪرا هل مان اردو ۾ پڙهان ٿو معنيٰ هن جي ڪه تم مين سي جو شخص مان اڃا هاڻي سنڌي ترجمه جو شخص ڪسي برائي معيشت ڪو هوتا ديکي پھر اسي اپني هاٿ سي اسي بدلني ڪي قدرت رکتا هو تو اسي چاهيي ڪه اسي طاقت اٿو ته برائي کي هٿ سان روڪيو پھر اگر طاقت نه اٿو ته پنهنجي زبان کان ان کي روڪيو جيڪڏهن انهي جي به طاقت نه اٿو ان کي برا برو سمجهو اهو ايمان جو آخري درجو آهي الله فرمائي ولا تڪونو ڪالذين تفرقوا اوهين انهن جهڙا نه ٿيو جن فرقو ٿي ويا آهن. فرقو ڪهڙو ٿيندو آهي؟ فرقو اهو آهي جيڪو پنهنجي نالي جي مسجد ٺاهيندو ان کي فرقو چئبو آهي. جماعت مسجد ڪانه ٺاهيندي. مثال طور جماعتون آهن، جماعت اسلاميه، تنظيم اسلاميه، شبان مسلمين آهن، تحريڪ اسلاميه، انهن جي نالي تي ڪا مسجد ڪانهي. ڊاڪٽر صاحب چيو اسان جي نالي تي ڪا مسجد ڪانهي. جماعت هر مسجد ۾ ڪم ڪندي. جماعت اها آهي. پر فرقو اهو آهي جيڪو ٻئي کي ڪافر سمجهي. هاڻي ڏسو نه اسان وٽ 40 فيصد هڪڙو فرقو آهي 40 فيصد ٻيو فرقو آهي. هڪڙا چون ته هي الله جي رسول جا گستاخ آهن واجب القتل آهن. وري هو هنن جي نالي چون ته هي شيطاني لشڪر آهي جتي اسان کي حملو معنيٰ 80 پرسينٽ پاڪستاني ته پاڻ کي ڪافر ٿا چون هو هن کي چئي هو هن کي چئي ته چئي ٿو ولا تڪونو ڪالذين تفرقو اوهان انهن جهڙا نه ٿيو جيڪي فرقو فرقو ٿي ويا آهن من بعد ما جاءهم البينات جڏهن ڪه هن وٽ قرآن آيو آهي جنهن تي اچي هو هڪ ٿي سگهن ٿا ۽ قرآن آيو آهي بينات معنيٰ چٽيون آيتون ڪا مشڪل ڪانهي هن قرآن جي معنين ۾ اندروني ڪا معنيٰ ڪانهي واولئک لهم عذاب عظيم انهن جي لاء وڏو عذاب آهي جيڪي فرقيواريت ڪن ٿا تنهن جي ڪر هڪ دفعي نبي ڪريم صلي الله عليه وسلم چيو اسان وٽ ويٺو ته چئي ٿو ته توهان کان پهرين جيڪي ماڻهو هئا اهي اهل ڪتاب ۾ 72 فرقا ٿي ويا ۽ هيء جيڪا منهنجي امت آهي اها به منتشر ٿيندي باهه ۾ ويندي هڪڙو جنت ۾ ويندو ۽ ۽ فرقو ۽ پنهنجو تنهن جي ڪري هن فرمايو ته عنقريب منهنجي امت ۾ اهڙيون قومون هونديون گمراهيون نفساني خواهش اهڙي طرح هڪ ٻئي کي ائين ڊڪندا جيئن ڪتو هڪ ٻئي کي پاڳل ڪتو جيڪو بيماري هوندي آهي تنهن جي ڪري الله فرمائي ٿو فرقي جي ڳالهه ٿو ڪري تنهن جي ڪري چئي ٿو ڪنتم خير امة اخرجت للناس اڳتي چئي ٿو ليسوا سواء من اهل الڪتاب امة اهي سڀ هڪ جهڙا نه آهن معنيٰ جيڪي اهل ڪتاب آهن انهن ۾ به نيڪ شخص آهن حالانڪه انهن وٽ 60 فيصد قرآن وارو آهي پر ٿي سگهي ٿو ان 60 تي عمل ڪندا هجن ليسوا سواء اهي سڀ هڪ جهڙا نه آهن من اهل الڪتاب امة قائمة ڪي اهل ڪتاب مان اهڙا آهن جيڪي اهي به سڌي رستي تي آهن جو الله جو آيتون رات جي وقت ۾ پڙهندا آهن اهي نماز پڙهندا آهن اهي ڪير آهن؟ اهل ڪتاب آهن معنيٰ پنهنجن ڪتابن تي نيڪ شخص به آهن انهن ۾ نيڪ به آهن ۽ ۽ يؤمنون بالله انهن جو الله کي مڃين ٿا واليوم الاخر ۽ آخرت جي حساب ڪتاب کي مڃين ٿا ويامرون بالمعروف ۽ چڱن ڪمن جو حڪم ڪن ٿا ينهون عن المنڪر براد کان روڪين ٿا يسارعون في الخيرات ۽ چڱاين دين مڃڻ ۾ اڳرائي ڪن ٿا معنيٰ اين جي او ٺاهين ٿا غريبن جي مدد ڪن ٿا ٻوڏن جي زماني ۾ اچي ڪن ٿا پنهنجو جيڪو آهي سو يتيمن کي پالين ٿا، واولئک من الصالحين، اهي ڀلارن مان آهن، هاڻي الله انهن جو حساب پاڻ ڪندو، اسان ته ڪا دعويٰ ڪونه ٿا ڪيون، پر جيڪڏهن اهي پنهنجي ڪتاب جي نيڪ عملن تي عمل ڪندا ته الله انهن کي اجر ڏيندو. الله چئي ٿو ته ان من اهل الڪتاب لمن يؤمن بالله وما انزل اليڪ وما انزل اليهم باقي اهل ڪتاب مان ڪي اهڙا آهن جن کي الله کي ۽ هن قرآن لاٿو آهي توکي ۽ قرآن کي ۽ توريت لاٿو آهي اهي الله کي مڃين ٿا. ۽ خاشعين لا ۽ الله کان عاجزي ڪندڙ آهن. لا يشترون بآيات الله ثمنا قليلا الله جي آيتن کي وڪڻن ڪونه ٿا ته چندو ملي فلاڻ ۾ وڪڻڻ ڪنهن کي چئبو آهي آيت لڪائڻ ته مان هي آيت ٻڌائيندوسان ته اسان جا چندا بند ٿي ويندا اسان جون پيتين ۾ چندو ڪونه پوندو اهي وڪڻن ٿا اولئک لهم اجرهم عند ربهم پوء اهڙا ماڻهو جيڪي نيڪ ٿين ٿا الله جون آيتون ڪونه ٿا وڪڻن الله کي مڃين ٿا آخرت کي مڃين ٿا قرآن کي مڃين ٿا انهن جي لاء پالڻهار وٽ سندن اجر آهي، ڇو ته الله سگهو حساب وٺندڙ آهي. هاڻي چئي ٿو ته ڪن الله چئي ٿو الذين اخرجوا من ديارهم بغير حق هڪڙا ماڻهن کي سندن ڳوٺن مان ڌڪي ڪڍيو ويو الا ان يقولوا ربنا الله جو الله کي مڃين ٿا ته انهن کي بيستو ڪيو ويو انهن کي ڪڍيو ويو الله چئي ٿو ته مان اها جيڪي هاڻي مثال ڏسو يهودي آهن نه هينئر هو فلسطين سان وڙهيو ويٺا آهن ته هي الله کي مڃين ٿا ۽ الله جي رسول کي مڃين ٿا هاڻي انهن کي لوڌين ٿا پر الله چئي ٿو ولولا دفع الله الناس بعضهم ببعض يعني جيڪڏهن ڪن ماڻهن سان ڪن کي الله نه ٽاري ها معنيٰ انهن جي خلاف وري الله اهڙي ڪا تياري ڪندو اهڙي ڪا قوم موڪليندو جيڪو انهن سان وڙهندي چئي ٿو جيڪڏهن ائين مان نه ڪيان لهدمت صوامع و بيع و صلات و مساجد هاڻي اها آيت ماڻهو ڏسن ئي ڪونه ٿا ته چئي ٿو ته جيڪڏهن ائين مان نه ٽاريان ته اهي جيڪي عبادت جون جايون آهن مثال طور مندر آهن، چرچ آهن ۽ پنهنجو سيني گوگس آهن، مسجدون آهن اهي تباهه ٿي وڃن. تباهه ٿي وڃن يذڪر في اسم الله ڪثيرا جنهن ۾ ان سڀني شين ۾ گهٽ ۾ گهٽ الله جو نالو ته ورتو وڃي ٿو تمام گهڻو ته الله ان مذهبن جي عبادت گاهن جي حفاظت ڪري ٿو توهان جو ڪم ناهي ته ان کي وڃي ڊاهيو ڇو ته ان ۾ ڀلا ڀڳوان چون ٿا ته ڀڳوان چون ٿا ته اهو به ته الله آهي نه وٺن ٿا ڀڳوان جو نالو هاڻي باقي جيڪڏهن شرڪ ڪن ٿا ان ان آيتن تي جيڪي قرآن ۾ عمل ڪندا ان جو نقصان انهن کي ٿيندو پر گهٽ ۾ گهٽ الله جي رسول انهن کي ڇا چيو چي تعالوا الي ڪلمة سواء بيننا بينڪم توهان ڀلا اسان جي وچ ۾ جيڪي توهان جا الهامي ڪتابن جو اهو پاٺ جيڪو قرآن سان مليو انهي سان ته اسان سان اچي گڏجو ۽ جنهن ۾ ڪامن آهي ته شرڪ نه ڪنداسين سو يذڪر فيها اسم الله ڪثيرا انهن جو هاڻي ان جو ترجمو آهي جيڪڏهن ڪن ماڻهن سان ڪن کي الله نه ٽاري ها ته جيڪر خانقاهون، گرجائون، ڪليسيا، مسجدون جن ۾ الله جو نالو گهڻو ياد ڪبو آهي سي ضرور ڊاٺيون وڃن ها. الله جي حفاظت ٿو ڪري. تنهن ڪري لا اڪراه في الدين، دين ۾ ڪا زبردستي ڪانهي ڪا، ڀلي پنهنجو ڪم ڪن. واتقوا الله الذي تساءلون به والارحام الله چئي ٿو ته الله کان ڊڄو جنهن جي نالي سان پاڻ ۾ هڪ ٻئي کان گهرندا آهيو معنيٰ توهان الله جي توهان کي پٽ ڏنا آهن، ڌيئون ڏنيون آهن، توهان جا پيئر آهن، توهان جا ڏاڏا، ماما، چاچا، ته اهڙي الله کان ڊڄو جنهن کي جيڪي توهان جا رشتا قائم ڪيا آهن. ان الله ڪان عليڪم رقيبا ڇو ته الله توهان تي نگهبان آهي. انهيء الله هاڻي ترجمو ٿو مان پڙهان، انهيء الله کان ڊڄو جنهن جي نالي سان پاڻ ۾ هڪ ٻئي کان گهرندا آهيو ۽ مائٽي ڇنڻ کان به ڊڄو، ڇو ته الله اوهان تي نگهبان آهي. هاڻي هي اصل جيڪا هڪڙي آهي حديث شريف جيڪي توهان کي ٻڌايان ٿو ته نبي ڪريم صلي الله عليه وسلم رسالت مآب صلي الله عليه وسلم ني ارشاد فرمايا ڪه عورتون ڪي ساٿ اڇا برتاء ڪرو ڪيونڪه عورت پسري سي پيدا هئي اور پسري ۾ سب سي زياده ڪجي اس ڪي اوپر والي حصي ۾ هوتي هي يعني عورتن سان سٺو معاملو ڪيو ڇو ته عورت جيڪا ان جا جينس آهن هن هي جيڪي پاسريون آهن انهي مان پيدا ڪئي وئي آهي هاڻي جيتري توهان مٿين پاسري ۾ عورت معنيٰ وڏي خاندان جي هوندي ته اها وڌيڪ ٽڏي آهي توهان جيڪڏهن پڃرو کولي ڏسندؤ ته مٿيون جيڪي هڏيون آهن اهي وڌيڪ چٻيون آهن وري هيٺيون اڃا گهٽ تان جو آخر واري وري تقريبن ٿوري سڌي آ. چئي ٿو ته عورت کي توهان ان جو خيال ڪيو ۽ انهي کي توهان سڌو نه ڪندو معنيٰ توهان چوندو ته اها منهنجي گهر واري صفا مون جهڙي ٿي وڃي ڪڏهن ڪانه ٿيندي ۽ توهان ان کي صفا پاڻ جهڙي ڪرڻ لاء پريشر ڪندؤ زور ڏيندؤ ته ان کي سڌو ڪندؤ ته جيئن هڏي آ مٿي اها جيئن ٽٽي ويندي تنهنجي ڪري جيڪو آهي تم اثر سيڌا ڪرنا چاهوگي تو ٽوٽ جائيگي اها توهان جي شادي ڪانه هلي سگهندي اگر ڇوڙ دوگي تو ٽيڙهي رهيگي لهذا تم عورتون ڪي ساٿ اڇا برتاء ڪرو اور اگر فائدا اٺانا چاهو تو ٽيڙهي پن هي ۾ فائدا جيئن آهي تيئن هن کي پنهنجو رهڻ ڏيو توهان جي نيچر هن جي چينج نه ٿيندي توهان جهڙي ڪانه ٿيندي عورتن سان پيار ڪيو ۽ انهن کي سٺو برتاء ڪيو تنهن جي ڪري don't try ڪي اهو توهان جهڙي ٿي وڃي بريڪ وٺون ٿا السلام عليڪم پروگرام سحري ٽائيم ۾ مان آهيان شفيع احمد لاکو ڳالهه هلي پئي ته اسان قرآن ۽ حديث جي نور کي توهان تائين پهچايون ٿا نور اهو نور آ هاڻي هڪڙي صحيح بخاري حديث شريف آ ته الله ۽ الله جي اسان جي رليشن شپ ڇا آهي نماز ۾ جڏهن سجدو ڪيون ٿا ته ان مهل اسان جي فيلنگ ڇا هجڻ کپي what is the best feeling نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائي ٿو، ان تعبد الله، توهان الله جي عبادت ڪيو، ڪانڪ تراه، ڄڻ توهان اکين سان ڏسوس پئي ٿا. معنيٰ وڌ ۾ وڌ درجو آ ته جڏهن مان نماز ۾ بيهان ته ڄڻ الله منهنجي آڏو بيٺو آ مان ڏسانس پئي ٿو. سجدي ۾ وڃان ته ائين محسوس ڪيو ڄڻ مان الله کي ڏسان ٿو پيو. فان لم تراه فانه يراھ پر جي ايتري توهان جي دل جي صفائي نه ٿيل آ، اڌ صفائي ٿيل آ ته ايترو توهان نه ٿا سمجهو ته مان الله کي ڏسان پئي ٿو ته پوء ائين سمجهو ڀلا گهٽ ۾ گهٽ ته مون کي الله ڏسي ٿو. هاڻي مثال طور هڪڙو ماڻهو کي هڪڙو مزور آ يا ان جو نوڪر آ ڪم پئي ٿو ڪري ۽ مالڪ اڳيان ڪرسي تي ويٺو آ ان کي چئين بابا هي ڪم ڪر ته خبر اٿس نه ته مالڪ ويٺو آ نهاري ويٺو ته واهه جو ڪم ڪندو. پر جي مالڪ ناهي ته ان ڪم ۾ پوء ٿوري ڍيرائي ڪندو. پر جيڪڏهن ان کي خبر آهي ته ان مالڪ وڊيو لڳائي آهي مٿي يا پنهنجو ڪئميرا لڳائي اٿئي ته انهي ۾ خيال ڪندو ته هاڻي ڏسي پيو ٿو مون کي. پر اهو وري ٿورو هن مقابلي ۾ ٿوري سستي ڪندو، متان هينئر نه ڏسندو هجي، باٿ روم ويو هجي يا ننڊ پيو هجي، گرنٽي ته ڪانهي ته هر وقت نهاري پيو ٿو ڪئميرا ۾. ته الله تعاليٰ سان به توهان جو اهو تعلق هجڻ کپي، ان تعبد الله، هي مان ڀلي ترجمو پڙهان ٿو، تم الله ڪي عبادت اس خشوع و خلوص سي ڪرو ڪه گويا تم اسي ديک رهي هو، اگر يه حالت نه حاصل هو ڪه تم اس ڪو ديکتي هو تو خيال رهي ڪه وو تمهين ديکتا هي. هي حديث شريف آ. تنهن جي ڪر الله اڳتي فرمائي ٿو، وآتوا اليتامي اموالهم جيڪڏهن توهان جو ٻه ڀائر آهيو، هر ڀاء کي پنهنجي پنهنجي پراپرٽي آهي، هڪڙو ڀاء مري ٿو وڃي ته انهي مئل ڀاء جا جيڪو اولاد آ، جيڪڏهن 12 سالن کان هيٺ آ ته يتيم آهن. ته هاڻي انهن کي پنهنجي پراپرٽي ته ملڻ کپي نه، چئي ٿو تنهن ڪري يتيمن کي سندس مال ڏيو ۽ سٺي شيء کي بڇڙيء سان نه مٽايو. هاڻي ائين نه ته هن ڀاء جي جيڪا ٻني هئي اها وري پاڻ ڏي ڪري وري پاڻ واري جيڪا جتي سم ڪلر آهي اها وري هن کي چئو ڇوڪرن کي ته بابا هي توهان جو ڀاء جي هي حصو آهي. هن ويچارن کي خبر ڪانهي نه ته بابي جي ڪهڙو پارٽ آهي. ته چئي ٿو ته سٺي شيء کي بڇڙيء سان نه مٽايو ۽ يتيمن جو مال پنهنجي مالن سان گڏي نه کائو. ائين نه ته هنن جي جيڪا ٻنيء مان اپت ٿئي اهو وري پاڻ سان ملائي کائي وڃو. هن جو اڪائونٽ ئي سيپريٽ ڪري انهن ٻارن جو هر حساب جدا ڪيو، ڇو ته اهو وڏو ڏوهه آهي. اهو پرائو ڀاء جو يا ڪنهن يتيم جو مال کائڻ پوء چاهي ڪنهن جو به هجي، اهو ڏوهه آهي جو هن جو مال توهان کائو ويٺا، حساب رکو. پر يتيم ڪيستائين هوندو؟ لا يتم بعد احتلام ولا سمات يوم الي الليل يعني نبي ڪريم فرمايو ته ياد رکنا جڏهن ڪو بالغ ٿي ٿو وڃي ته پوء يتيم ناهي معنيٰ ٻارهن تيرهن سالن ۾ جيڪڏهن بالغ ٿي ويو ته ان کي يتيم نه چئبو ۽ ۽ نه خاموشي آ رات ڏينهن تائين جو چپ ڪيو ويٺا هجو اچ باقي چئي ٿو ولا تو تو صفا اموالکم التي جعل الله لکم قياما باقي جيڪڏهن ڪو ان اولاد ڀاء جو يا ڪو توهان جي مائٽ يتيم آ پر مينٽلي ريٽارڊيڊ آ ته پوء انهيء کي اها پراپرٽي ان نالي تي وڃي وڃي کپائي نه ولا توتو سفهاء اموالڪم بي سمجهن کي پنهنجا اهي مال نه ڏيو جن کي الله اوهان لاء گذران جو سبب بڻايو آهي ۽ منجهائنس کين کارايو ۽ کيس پهرايو ۽ چڱي ڳالهه چئو پوء انهن کي پاليو باقي پوء وري جيڪڏهن مينٽلي ريٽارڊيڊ آهن ته انهن کي پراپرٽي نه ڏيو. حديث شريف ۾ اچي ٿو ته ٽن ماڻهن تان قلم کنيو ويو آهي معنيٰ ان جو پوء حساب ان ان ٽڪري جو نه ٿيندو ڪهڙو سوني والي سي يهان تڪ بيدار هجي جيڪڏهن ننڊ پيو آهي ته هاڻي ان جو ڪو ڏوهه ڪونهي ڪو ان جو قلم کنيل آهي مجنون سي يهان تڪ صحت آب هجي مينٽلي ريٽارڊيڊ ۽ چريو آهي جيستائين صحيح نه ٿيندو ان جو قلم کنيل آهي ٻار آهي جيستائين بالغ نٿو ٿئي ان تان قلم کنيل آهي باقي ٻيو وري ان ۾ ايڊ ٿيل آهي ته جيڪڏهن صفا هڪڙو جهور پوڙهو ٿي ويو آهي جو ان جو دماغ ڪم ڪونه ٿو ڪري ته پوء انهيء تان به قلم کنيل آهي. الله فرمائي ٿو ته وابتلوا اليتاميٰ حتيٰ اذا بلغوا النڪاح ايستائين يقيم يتيمن کي پرکيو انهن جي خيال ڪيو جيستائين پرڻي جي عمر کي پهچن، بالغ ٿيڻ معنيٰ پرڻي جي عمر تي پهچي وڃي ۽ پوء جيڪڏهن انهن ۾ ڪا سياڻپ لهو ته سندن مال کين ورائي ڏيو اهي مال اجايو سندس وڏي ٿيڻ جي ڀؤ کان تڪڙ ڪري نه کائو ته هاڻي ڇوڪرو جوان ٿيڻ وارو آهي مون کان پڇندو پراپرٽي ته کائي وٺان کائي وٺان پئسا لڪائي وٺان چي اهو ڪم نه ڪيو اهو جيڪو آهي سو تڪڙ ڪري نه کائو. الله فرمائي ٿو ته يوصيڪم الله في اولادڪم باقي توهان کي نصيحت ٿو ڪري ته پراپرٽي ڪيئن ورهايو هڪڙو ماڻهو مري ٿو وڃي ته ان جي پراپرٽي ڪيئن ٿيندي ته چئي ٿو ته پٽ لاء حصو ٻن ڌيئرن جي ڀاڱي مثال طور هڪڙي کي پٽ آهي هڪڙي ڌيء آهي ته پوء ان مئل شخص جو پراپرٽي سڄي ٽي حصا ورهائبا، ٻه حصا پٽ کي ڏبو، هڪڙو حصو ڌيء کي. توهان چوندو ته الله سائين ڇو ٿو ڪري؟ ان جو سبب اهو آهي ته جڏهن اها ڇوڪري شادي ڪندي ته ان جي پراپرٽي جيڪا هن کي هڪ حصو ملي ٿي اها ان جي پرسنل پراپرٽي آهي اهو مڙس جي مڙس جي نالي تي خرچ نه ڪندي پنهنجو رکي ڇو ته ان اولاد جو پالڻ پڙهائڻ مڙس جو ڪم آهي ته هن جي پراپرٽي بچي پئي آهي. هن کي ناهي ته پنهنجي باقي هاڻي والنٽيئرلي خوشيء سان خرچ ڪري ٿي پر هن تي ناهي عورت جي پوء جيڪڏهن ائين نه ٻنهي کي برابر ڏجي ته هاڻي اڌ هن کي اڌ هن کي هاڻي اها ڇوڪري شادي ڪئي هن جي اڌ بچي پئي آهي وري مڙس ڪمائي پئي ٿو هو ته ڇوڪرو شادي ڪندو ٻار پاليندو هن مائيء کي ته ٻارن تي خرچ ئي ناهي ڪرڻو الله تعاليٰ فرمائي تڏهن رکيو اٿائين پر جيڪڏهن ڌيئرون ٻن کان وڌيڪ هجن ته مئل جيڪي ڇڏيو تنهن جون ٻه ٽهايون انهن لاء آهن يعني جيڪڏهن فقط ڌيئريون آهن، رڳو ڌيئريون، پٽ ڪونهيس ڪو، ته مئل جيڪي ڇڏيو تنهن جون ٻه ٽه معنيٰ ان جا پوء مثال طور ان جا ٽي حصا ٿيندا، ٻه حصا انهن ڇوڪرين ڏي ويندا ۽ جيڪڏهن هڪ آهي ڇوڪري اٿس پٽ ڪونهيس ته پوء ان کي اڌ ملندو، قرآن ٿو فرمائي. وري جيڪڏهن ماء پيء آهي ۽ هو ڇوڪرو گذاري ويا ان جي پراپرٽي آهي ته پوء انهن مان ماء ۽ پيء لاء ڇهون حصو ملندو. باقي جي اولاد ٿس ته پوء ڇهون حصو، پر جي اولاد نه ٿس ته پوء ماڻس ان جي ماء لاء ٽيون ڀاڱو ۽ باقي سڄو پراپرٽي ان جي پيء جي آهي. ۽ جيڪڏهن ڪي ڀائر آهن ته پوء ماء جي لاء ڇهون حصو. بهرحال اهو ڏسون ٿا. ان کان پوء الله فرمائي ٿو آباؤڪم و ابناؤڪم، اوهان جا پيئر ۽ اوهان جا پٽ، لا تدرون ايهم اقرب لڪم نفعا، توهان کي خبر ناهي ته انهن مان توهان کان فائدو ڪنهن کي ملندو، ڪهڙي اوهان جي فائدي جي ڪري وڌيڪ ويجهو آهي. اهو ورهاڱو الله جي پاري کان فرض ڪيل آهي، تنهن ڪري توهان ڊسڪرمنيشن نه ڪيو، هڪڙو پٽ آهي، هاڻي ٻه پٽ آهن، توهان هن کي پراپرٽي اڌ هن کي ملي اڌ هن کي، چوندو نه هي منهنجو پٽ نيڪ آهي، ان کي جيڪو سو مان وڌيڪ ڏيان، هن کي سيونٽي پرسنٽ هن کي ٿرٽي پرسنٽ، چئي ٿو توهان کي خبر ناهي ته جنهن کي ٿرٽي پرسنٽ ڏيون ٿا ٿي سگهي ٿو اهو پٽ توهان جي لاء وڌيڪ دعائون ڪندو هجي، ٿي سگهي ٿو توهان جي لاء آخرت لاء هي وڏو ڪم ڪري، تنهن ڪري اهو توهان کي مستقبل جي خبر ئي ڪانهي ڪا، تنهن ڪري توهان جو ڪم آهي انصاف ڪيو سڀ ٻنهي کي اڌو اڌو حساب ڏئي ڇڏيو. ڇو ته ان الله ڪان عليما حڪيما ڇو ته الله پاڪ ڄاڻندڙ آهي ۽ حڪمت وارو آهي. پر جيڪڏهن توهان جي گهر واريء کي پراپرٽي آهي ۽ اها گذاري ٿي وڃي ۽ هن کي ڪو اولاد ناهي ته لڪم نصف ما ترڪ ازواجڪم ته پوء توهان کي ان زال جي اڌ پراپرٽي ملندي پر شرط آهي ته اولاد نه هجي مائيء کي پر جيڪڏهن پر جيڪڏهن انهن کي ڪو اولاد آهي ته جيڪي ڇڏيائون تنهن مان چوٿون ڀاڱو وصيت جي ادائگي کان پوء جنهن لاء اها وصيت ڪيائون يا قرض جي ادائگي کان پوء اوهان لاء چوٿون حصو پر قرض پهرين لهندو هر وصيت مان هر پراپرٽي مان پهرين قرض لهندو يا هن ڪنهن کي ڪجهه حصو پنهنجي زندگي ۾ ڏنو آهي اها ادا ٿيندو پهرين. جيڪڏهن هڪڙو مرد مري ٿو وڃي ۽ ان کي اولاد ڪونهي ته پوء جيڪا توهان پراپرٽي ڇڏيو ٿا ته پوء توهان جي گهر واري لاء چوٿون حصو آهي ۽ جيڪڏهن توهان کي اولاد آهي ته پوء جيڪا وصيت ڪئي اٿو ته ان کان پوء زال لاء وصيت ڪئي ته ان کي ملندو، قرض لهڻ کان پوء زال اولاد اٿو ته پوء زال کي اٺون حصو ملندو. پر جيڪڏهن هڪڙو ماڻهو گذاري وڃي ٿو، نه ان کي پيء آ، نه ان کي ماء آ، نه اولاد آ، ته وله اخ پر ڀاء اٿس، او اخت ۽ ڀيڻ اٿس، وڪل واحد منها سدس ته پوء ان مان هڪ لاء ڇهون حصو آ. ۽ جيڪڏهن ان کان وڌيڪ ڀائر ۽ ڀينرون آهن، فان ڪانوا اڪثر من ذلڪ، ته پوء اهي سڀ وصيت ڪا هن نه ڪئي آهي يا قرض جي ادائگي آهي ته اهي سڀئي ٽهائيء ۾ ڀائيوار آهن، اهو الله جو حڪم آهي، الله ڄاڻندڙ ۽ بردبار آهي. تلڪ حدود الله، الله چئي ٿو اهي منهنجا قانون آهن، ومن يطع الله ورسوله، جيڪو الله ۽ الله جي رسول جي اطاعت ڪندو، يدخله جنات تجري من تحتها الانهار خالدين فيها ته الله جو رسول داخل ڪندو نه ومن يطع الله ورسوله جيڪو الله الله رسول جي اطاعت ڪندو الله داخل ڪندو ان کي جنت ۾ جنهن جي هيٺان واهيون وهن ٿيون ذالڪ فوز العظيم اها جيڪا آهي سو وڏي جيڪو آهي سو ڪاميابي آهي رسول الله صلي الله فرمائي ٿو ته خيرڪم تهان ۾ بهتر اهو انسان آهي خيرڪم لاهله جيڪو پنهنجي خاندان سان بهتر طريقي هلي ٿو، مٽن مائٽن کي پهرين حق آهي انهن جي يتيمن کي ڏيڻ، انهن کي ٻارن کي پڙهائڻ، ڪپڙو ڏيڻ، ڪو گهر ٺهرائي ڏيڻ، توهان ۾ بهتر اهو آهي جيڪو پنهنجي اهل سان بهتر آهي پوء پٽن سان، ڌيئن سان، زال سان، وانا خيرڪم لاهلي ۽ آئون پنهنجي گهر وارن سان بهتر آهيان. ترجمو ٻڌو، عن عائشه روايت هي ڪه نبي ڪريم صلي الله عليه وسلم ني فرمايا تم مين سي بهترين وو هي جو اپني گهر والون ڪي ليي بهتر هي اور مين تم سي سب سي اپني گهر والون ڪي ليي بهتر هون. هاڻي الله فرمائي ٿو ته هي جيڪو توهان کي اسين قرآن ڏيون ٿا، يريد الله ليبين لڪم، الله گهري ٿو ته توهان کي کولي بيان ڪري، ويهديڪم سنن الذين من قبلڪم، ۽ اوهان کان جن اڳيان نيڪ ماڻهو گذري ويا ۽ ڪامياب ٿيا انهن جا واٽ توهان کي ڏسي، ويتوب عليڪم، ۽ اوهان تي ٻاجهه سان موٽي، والله عليم حڪيم، بيشڪ الله حڪمت ڪندڙ ۽ ڄاڻندڙ آهي. يا ايها الذين آمنوا لا تاڪلوا اموالڪم بينڪم بالباطل اي ايمان وارو اوهان هڪ ٻئي جو مال ناحق سان نه کائو، ايف I آرون نه ڪٽرايو ته مان هن کان قبضو ڪيان، ٺڳي نه ڪيو، الا تڪون تجارة تراض منڪم باقي هڪ ٻئي سان تجارت ڪيو، پنهنجو سودو سلف ڪيو ۽ حق جو ڪيو ۽ انهي کان پوء آهي ولا تقتلوا انفسڪم ان الله ڪان بڪم رحيما ۽ پنهنجي پاڻ کي هلاڪ نه ڪريو ڇو ته الله اوهان تي مهربان آهي. ۽ انهي ۾ خودڪشي به اچي ٿي وڃي. تنهنجي ڪري پنهنجي پاڻ کي هلاڪ نه ڪيو معنيٰ ٺڳيون ڪري اهي هلاڪ توهان ڪيو ٿا. باقي جيڪو خودڪشي ڪري ٿو ومن قتل نفسه بشيء جيڪڏهن جنهن شيء سان هو خودڪشي ڪندو في الدنيا عذب به يوم القيامت ڏينهن اها ئي شيء ان کي عذاب ڪندي جي پاڻ کي گولي هنئي اٿئي ته جهنم ۾ پيو گوليون پيون لڳندس جي خنجر هنيو اٿئي ته ان کي خنجر پيا لڳندا ترجمو ٻڌو ابو قليله کهتي هين ڪه نبي ڪريم صلي الله عليه وسلم ڪي ٿي چي اسين وڻ جي هيٺان ويٺا هئاسين ته رسول الله صلي الله عليه وسلم ني فرمايا جس ني ڪسي چيز ڪي ساٿ دنيا ۾ خودڪشي ڪي تو اسي ڪي ذريعي قيامت دن عذاب ديا جائي گا ان کي عذاب انهي شيء سان ملندو ومن يفعل ذلک عدوانا وظلما پوء جيڪو حد کان ٻاهر نڪرڻ ظلم سان ائين ڪندو تنهن کي باهه ۾ سگهو وجهنداسين ۽ اهو ڪم الله تي سولو آهي باقي ان تجتنبوا ڪبائر ما تنهون عنه جيڪڏهن وڏا گناهه جيڪي آهن جيڪڏهن توهان ان کي پچائي وڃو ٿا پاڻ کي بچايو ٿا جهليو ٿا نڪفر عنڪم سيئاتڪم ته پوء هلڪيون هلڪيون توهان جون غلطيون جيڪي آهن سو الله چئي ٿو مان معاف ڪندس وندخلڪم مدخلا ڪريما ۽ اسان کي جنت واري جاء ۾ جيڪا عزت واري جاء ۾ داخل ڪنداسين سنهيون ٿلهيون غلطيون الله معاف ڪري ٿو پر وڏا گناهه شرڪ جا گناهه ڪنهن کي قتل ڪرڻ ڪنهن جو مال کائڻ ڪنهن تي ظلم ڪرڻ اهي الله معاف ڪونه ڪندو. باقي هن دنيا ۾ دنيا جي ڪاروبار کي هلائڻ لاء ڪنهن کي امير جي گهر ۾ ٿو پيدا ڪري ڪنهن کي غريب جي گهر ۾ ٿو پيدا ڪري اهو لازم آهي پر ٻنهي ڌرين جي لاء جنت ۾ وڃڻ جو ايڪول چانسز آهن. جنهن کي الله مال وڌيڪ ان جي مٿان ذميداريون وڌيڪ آهن، انهن کي يتيمن کي ڏيڻو آهي، زڪوات ڏيڻي آهي، ٻيا ڪم ڪرڻا آهن. ڀلا هڪڙو غريب ماڻهو آهي ته ان تي ڀلو زڪوات کاني ته ٻيا ڪم ڪري، نيڪي ڪري، نماز پڙهي، ڀلو هلي، ٺڳي نه ڪري، چوري نه ڪري ته ٻنهي کي ايڪول چانس آهي جنت ۾ وڃڻ لاء. هن جون پنهنجون ذميداريون، هن جون پنهنجون. تنهن جي چئي ٿو ولا تتمنوا ما فضل الله به بعضڪم علي بعض، چي توهان ائين ساڙ نه ڪيو ته هن کي ڏاڍا پئسا الله ڇو مون کي ڇو غريب پئسا، يعني جن شين سان الله اوهان مان هڪڙن ٻين کي فضل ڏني آهي تن تي ريس نه ڪريو. مڙسن لاء جيترو پاڻ ڪمايون تنهن مان حصو آهي، تنهن جي ڪر توهان جيڪو نيڪ عمل ڪيو ٿا اهو توهان کي ملندو ۽ جيڪي زالون آهن جيڪي اهي نيڪ عمل ڪن ٿيون يا برو عمل ڪن ٿيون ان مان حصو ملندو. ان الله ڪان بڪل شيء عليما، ڇو ته الله سڀ ڪنهن شيء کي ڄاڻندڙ آهي. هينئر بريڪ وٺون ٿا انشاء الله بريڪ کان پوء تان پروگرام جاري رکنداسين. جي السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم مان آهيان انجنيئر شفيع احمد لاکو اسان قرآن پڙهون پي ٿا تهان تائين نور پهچي پي ٿو منهنجي دل تي به ان جا اثرات پون پي ٿا پڙهان مان ٿو پر الله سائين مون کي به ان جي سمجھ عطا ٿو فرمائي اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله تعالي فرمائي ٿو سورة نساء جي آيت نمبر 36 ۾ واعبدوا الله ولا تشرڪوا به شيئا چئي ٿو خالص الله جي عبادت ڪيو صرف الله کان گهرو ان سان هڪ مٽر جي داڻي برابر تر جيترو به شرڪ نه ڪيو وبالوالدين احسانا ۽ ماء پيء سان نيڪ ٿي هلو ڀلائي ڪيو نه صرف ماء پيء سان پر مٽن مائٽن سان يتاما يتيمن سان مساڪين مسڪينن سان جار ذي القربيٰ ويجهن پاڙي وارن سان، جار جنب جيڪي پاڙي وارا پرتي آهن ۽ ۽ ويجهي سنگتيء سان جيڪو سنگتي آ، صاحب الجنب و ابن سبيل مسافرن سان وما وما ملڪت ايمانڪم پنهنجي ٻانهن سان نوڪرن سان ڀلا ڀلائي ڪيو نيڪي انهن سان ڪيو پيار سان ڳالهايو جيڪو توهان کائو نوڪرن کي اهو کارايو ۽ جيڪڏهن توهان ڪا دعوت ڪيو ٿا ته نوڪر کي به پاڻ سان ويهاريو. ها جيڪڏهن هو ڪم ڪار ۾ رڌل آ ته ٻي ڳالهه آ پر ائين نه ڪيو يا توهان سان ڊرائيور گڏ هلي ٿو ڪار ۾ ڪٿي هوٽل تي ماني کائو ٿا ڊرائيور کي گڏ ويهاري کارايو اهو آ اسلام رسول الله صلعم ائين ڪندا هڪ دفعي رسول الله اٺ تي پيو ويو اڳيان هڪڙو ساٿي هلائيس پيو اٺ پوء جڏهن ٿڪجي پيو ته نبي سائين پاڻ لٿو هن کي اٺ تي ويهاري پاڻ اٺ پيو ڪاهي وڃي اهو آ اسلام جنت انهن کي ملندي اهو توهان کي انسانن کي پاڻ کي ڪنٽرول ڪرڻو آهي باقي ان الله لا يحب من ڪان مختالا فخورا باقي جيڪو وڏائي ڪري ٽيڳر ڪري هيئن هٿ ڪري هلندو الله تعالي ان وڏائي ڪندڙ کي ٺپ دوستي ڪونه رکندو ان کي ان کي نفرت ڪندو ان ماڻهو سان جيڪو پاڻ کي ٽيڳر ڪري هلندو گاڏيون ڀلي تان اهڙي وٺو جيڪا رلائبل هجي پر ان لاء نه ماڻهو وٺو جو چوندو واهه جي گاڏي اٿس اهو فخر آهي ٽيڳر آهي ته سائين هيڏي گاڏي آهي سائين وٽ خدا کان ڊڄو، اهو ڪا به شيء تڪبر جي لاء نه وٺو، باقي ڪا شيء سٺي وٺو، ڪپڙو سٺو پايو جيڪو توهان کي پسند اچي، جيڪو توهان کي پگهر ڪڍي، جيڪو توهان کي ڪرنٽ نه هڻي ته معنيٰ وڏائيء جي لاء ڪا شيء گهر ائين نه ان جي ايليويشن ٺاهيو ته ماڻهو چون واهه جو بنگلو اٿس، واهه جو گهر ائين نه، سک لاء جيڪو گهر ٺاهي سگهو ٿا ڀلي ٺاهيو، ان الله لا يحب من ڪان مختالا فخورا ڇو ته جيڪو هٺيلو وڏائي ڪندڙ هجي تنهن کي الله دوست ڪونه رکندو آهي. ها، جيڪو آهي سو مثال طور توهان الله جي رستي ۾ ڪنهن مسڪين کي صدقو ڏيو ٿا ته اهو هڪڙو صدقو آهي. وعلي الذي الرحم اثنتان ۽ جيڪو آهي سو جيڪڏهن ڪنهن عزيز مائٽ کي توهان صدقو ڏيو ٿا ته ان کي ٻه صدقا الله سائين ڪائونٽ ڪندو. باقي الذين يبخلون باقي جيڪي ڪنجوسي ڪن ٿا. مان نه ڪڍان پئسا متان کٽي پون مان بئنڪ مان منهنجا نه کٽندا پوء يامر الناس بالخل ۽ ٻين کي چون ٿا بابا ڇڏيو پنهنجو پئسو بچايو غريب نه ڏيو الله جي رستي ۾ پوء يڪتمون ما آتاهم الله من فضلي ۽ لڪائن ٿا الله جا جيڪي هن کي فضل مون وٽ ڪجهه ڪونهي ڪو ادا مان ائين ئي ويٺو آهيان استغفر الله استغفر الله استغفر الله مون وٽ ڪجهه ڪونهي بابا نه آهي مون وٽ ڪا شيء ته پوء الله فرمائي ٿو ۽ پنهنجي جيڪي ڏنو آهي ان کي لڪائن ٿا واعتدنا للڪافرين عذابا مهينا پوء اهي انسان نه آهن ڪافر آهن ۽ انهن لاء خواريء وارو عذاب ٿيندو ڇو ته آخرت ۾ انهن کي خوار ڪندو سڀني جي سامهون جيڪي هن وٽ سوالي آيا انهن کي چوندو مون وٽ ڪجهه ڪونهي ڪو خالي لڳا پيا آهن مان ڪٿان ڏيان توهان کي انهن جي آڏو انهن کي الله خوار ڪندو والذين ينفقون اموال رياء الناس وري جيڪي الله ماڻهن کي ڏيکارڻ لاء خرچ ٿا ڪن معنيٰ اوچي گاڏي وٺڻ بابا گاڏي ته عام گاڏي ڪري سگهي ٿي نه توهان ڀلي سٺي وٺو پر ڏيکارڻ واسطي ته مان هاڻي پراڊو ورتي آ، مان فلاڻي ورتي آ، ڏيکارڻ لاء ته ماڻهو چون ته مان ڪو وڏو امير آهيان، اهو جائز ناهي. والذين ينفقون اموالهم رئاء الناس ۽ انهن لاء به جيڪي پنهنجي مالن کي ماڻهن جي ڏيکاريء لاء خرچيندا آهن، ولا يؤمنون بالله واليوم الاخر ۽ هنن کي الله جي پرواهه ڪانهي آخرت جي پرواهه ڪونهي معنيٰ انهن کي حساب ڪتاب ڏيڻو ئي ڪونهي. پوء ومن يڪن الشيطان له قرينا پوء جنهن جو سنگتي شيطان ٿيو اهو سنگتي بڇڙو آهي پوء اهو شيطان ٿو توهان کان ڪم ڪرائي. وماذا عليهم چيند ڪهڙو ڏکيو ڪم ٿو چئي الله سائين مان توهان کي ڏنو آهي ڪهڙو مان توهان کي اهڙو ڪم ڏنو آهي جنهن جي ڪرڻ سان توهان جي ڳچي ڀڄي پوندي توهان جون ٽنگون چٻيون ٿي وينديون مان توهان کي جيڪي حڪم ڏنا آهن نارمل طريقي سان توهان ڪري سگهو وماذا عليهم ڪهڙي ڏکيائي هئي لو آمنوا بالله واليوم الاخر ته الله تي ايمان ۽ آخرت تي ايمان آڻيو ها وانفقوا مما رزقهم الله ۽ الله جي ڏنل رزق مان ماڻهن تي خرچ ڪيو غريبن کي ڏيو ڇا ٿئي ها توهان جون ٽنگون ڀڄي پون ها منڍي ڀڄي پئي ها وڪان الله بهم عليما بيشڪ الله انهن جو سڄو رڪارڊ رکي ٿو سڄو حال ڄاڻي ويٺو پر جڏهن مري ويندا نه پوء اهي ماڻهو الله ڇا ٿو چئي ته ان جي سچويشن ڇا هوندي يومئذ يود الذين ڪفروا وعصوا الرسول پوء ان ڏينهن ڪافر جن الله جي پيغمبر جي حديثن تي عمل نه ڪيو قرآن تي عمل نه ڪيو سي ڇا چاهيندا ته جيڪر اسان کي الله هينئر ڇو اٿاريو اٿائين تسويٰ بهم الارض اسان کي زمين ۾ اندر پوري مٿان مٽي وجهي ڇڏين جو اسين قيامت ڏينهن نه اٿئون ولا يڪتمون الله حديثا تڏهن به ڪا الله کان ڳالهه لڪائي ڪونه سگهندا. ترجمه، انهن ڏينهن ڪافر ۽ جن پيغمبر جن پيغمبر چيو نه مڃيو سي گهرندا جيڪر مٿن زمين صحيح ڪئي وڃي ۽ الله ڪائي ڳالهه کان لڪائي نه سگهندا لڪائي ڪونه سگهندا. يا الذين آمنوا لا تقربوا الصلاة وانتم سڪارا چئي ٿو ته جيڪڏهن توهان کي نشو آ ته پوء نماز نه پڙهو، نماز ويجهو نه وڃو. حتيٰ تعلموا ما تقولون جيستائين توهان نماز ۾ جيڪي آيتون پڙهو ٿا تانئين خبر پوي ته مان ڇا ٿو چوان الله سائين کي. معنيٰ هن مان خبر پئي ته توهان جيڪڏهن نفل پڙهو ٿا ته اهڙيون آيتون پڙهو جنهن جي توهان کي معنيٰ اچي ته جيئن الله سان ڳالهايو ويٺا الله سان ڳالهايون ٿا. مثال طور ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار معنيٰ مان الله کي چوان ٿو الله سائين مون کي هن دنيا ۾ به نيڪ ڪر، نيڪي ڪر، مون کي ڀلائي ڏي، آخرت ۾ ڀلائي. هاڻي مان اهو جڏهن پڙهان ٿو ته مون کي معنيٰ اچي ٿي ته واقعي الله ڏي اها ڳالهه وڃي پئي ٿي ته يا الذين آمنوا لا تقربوا الصلاة وانتم سڪارا نشي ۾ آهيو حتيٰ تعلموا ما تقولون جيستائين جيڪو نماز ۾ چئو ٿا سمجهو نه ٿا. هاڻي انهيء کان پوء نڪي مسافر مقيم تڙ وارا نماز جيستائين تڙ نه ڪيو معنيٰ جيڪڏهن توهان پيشاب ڪيو آهي ڪاڪوس ڪيو آهي يا احتلام ٿيو آهي ته جيستائين اهو وينجهي ۽ تڙ ڪيو تڙ ڪري ۽ پوء توهان نماز کي پڙهو هاڻي هن مان اسان کي خبر پئي ته اهو نماز ۾ ئي قبول ڪونه ٿو ڪري ته جيڪڏهن توهان نماز ۾ نشو اٿو ۽ پيا ٿا الحمد پڙهو ۽ خبر ئي نه اٿو ڇا ٿا پڙهو ته اهو الله چئي ٿو اها توهان نماز جي ويجهو ئي نه وڃو شاهه لطيف هن کي ڇا ٿو چئي ته جيڪي ماڻهو رڳو ائين ئي پڙهن ٿا، اندر ۾ هنن ۾ اها نه معنيٰ ٿي اچي نه ڪن ٿا، چئي ٿو ٻاهر ٻولي هنج جي معنيٰ ٻاهر مان سهڻي ٻولي ٿا ڳالهائن، اندر ڪارو ڪانء، اهڙو ٺلهو ٿانء، ڀڃي ڇو نه ڀونرا ڪجن. اهڙي ماڻهوء جو ڪهڙو فائدو؟ جيڪو قرآن کي سمجهي ڪونه ٿو پڙهي، نماز ۾ پڙهي ڪونه ٿو ته مون کي الله سائين ڇا ٿو چئي ته اهو جيڪو ٺلهو ٿانء آ، هن کي ڀڃي ڇو نه، اسان ڇو ڀڃون، الله پاڻ ئي ڀڃندس. ان الله لا يغفر ان يشرڪ به، بيشڪ ياد رکجو الله شرڪ کي ڪونه بخشيندو. ڇو ته شرڪ کي انهيء لاء نٿو بخشي جو ڳالهه هيء آهي ته مثال طور توهان هڪڙو نوڪر رکيو. هاڻي انهيء کي توهان 40 هزار پگهار ڏيو ٿا. پر هو نوڪري تنهنجي ڪونه ٿو ڪري، نوڪري ڪنهن پاڙي واري جي پيو ٿو ڪري، سڄا ان جا ڪم پر پگهار توهان وٽان ٿو کڻي، توهان کي خبر ڪانهي. جنهن ڏينهن توهان کي خبر پوندي ته ڀيڻا پگهار مون ڏني، ڪم وري هن جو پئي ڪيائين ته توهان ان کي ڇڏيندؤ؟ ايڏي نفرت تنهنجي دل ۾ پيدا ٿيندي. الله سائين به ائين ٿو چئي ته شرڪ معنيٰ کارائي الله، پياري الله، پيدا ان ڪيو آ، ماريندو اهو، پٽ اهو ٿو ڏئي، ڌيون اهو ٿو ڏئي، پراپرٽي انهي جي آ، اسان وري ڪنهن مئل جي نالي چئون ته انهي جي فضل سان اسان کي شيون مليون آهن. معنيٰ ڪريڊٽ توهان الله کي نه ڏنو، توهان هن کي ڏنو. جڏهن ڪه الله چئي ٿو قرآن ۾ وما خلقت الجن والانس الا ليعبدون آئون انسان ۽ جنن کي هن دنيا ۾ انهي لاء پيدا ڪيو ته منهنجي تعريف ڪن، منهنجو حمد ڪن، منهنجي عبادت ڪن. پوء جيڪڏهن توهان اهو ڪريڊٽ الله جو ٻئي کي ڏئي ڇڏيو، ڪنهن مئل کي ڏئي ڇڏيو، پوء ڇو بخشيندو؟ پوء اهو شرڪ آهي. ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء باقي ٻيا گناهه چئي ٿو ڪي هوندا شرڪ کان علاوه ته مان معاف ڪري سگهان ٿو. ومن يشرڪ بالله فقد افترا اثما عظيما ڇو ته جيڪو شرڪ ڪن ٿا اهو وڏي ڪوڙ جي بنياد تي آهي ته ڪم ٿئي ئي ڪونه ٿو. جيڪو الله سان ڪنهن کي شريڪ بڻائيندو تنهن بيشڪ وڏي گناهه جو بهتان ٻڌو آهي، توهان کي ماڻهو ڌوڪو ٿا ڏين، ڇاڪاڻ ته الله جا نيڪ ٻانها آهن، جڏهن مري وڃن ٿا ته الله تعاليٰ نيڪ ٻانها انهن کي اڇي پکي ۾ روح وجهي جنت ۾ ڇڏيو ٿو وڃي. سڀ نيڪن جا روح جنت ۾ آهن، قبر ۾ ڪجهه به ڪونهي. وري جيڪي آهن شهيد آهن اهي وري ساون پکين ۾ روح کي عرش ۾ الله سان گڏ ٿا رهن. هن قبر ۾ شهيدن جو روح ڪونهي، اهي زنده آهن اتي پر هت ڪجهه ڪونهي. تنهن جي ڪري نبي ڪريم صلعم فرمايو ته قبر کي گراٺ کان مٿي نه ڪيو. توهان وڃي ڏسو صحابين جون قبرون، امامن جون قبرون، مٽي آهي مٿان هڪڙو رڳو پٿر ننڍو رکيو پيو آهي. رسول الله صلي الله عليه وسلم جي به قبر ائين ئي 600 سال تائين پوء هڪڙو الائي ڪٿان جو ڪو حڪمران آيو اچي زوريء مقبرو ٻڌي ويو. پوء هاڻي مسلمان چوندا ته هاڻي اسان ڊاهڻ ڇوڙڻ اسان جو ڪم ڪونهي بس ڇڏي ڏيو ڳالهه کي. ته ڳالهه هي آهي ته 600 سال تائين الله جي رسول صلعم جي مٿان مقبرو ڪونه هو. تنهن جي ڪري چئي ٿو ته جيڪو الله سان شرڪ ڪري ٿو، جيڪو به انهن کان شرڪ ڪرائي ٿو، اهو ڪوڙ جون ڳالهيون ٿو ٺاهي، ڪوڙيون حديثون، ڪوڙيون آيت جون معنائون ٿو ڪري، اهو وڏي ۾ وڏو الله سان گناهه جو بهتان ٿا هڻن الله تعاليٰ تي. شاهه لطيف ڇا ٿو چئي؟ پنيا در نه پن. جيڪي پاڻ خود الله کان گهرن ٿا، تون انهيء کان ڪيئن ٿو گهرين؟ پنيا در نه پن. سڀ کان گهڻيون دعائون الله کان ڪنهن گهريون؟ رسول الله صلي الله عليه وسلم. صحابين گهريون الله کان. چئي ٿو پنيا در نه پن، جيڪي خود الله کان گهرن تون انهيء کان نه گهر. متان پنندي پوري نه پوئي. ڪا نه پوندئي پوري. اهو اهو در پن جيڪو ڏئي نه پچاري، پچارئي. الله کان گهر جيڪو ڏئي وري توکي ٽوڪ به ڪونه هڻندو. ان الذين ڪفروا بآياتنا جيڪو قرآن تي عمل نٿو ڪري، ان کي نٿو سمجهي، هن قرآن جي آيتن کي نٿو مڃي، جيڪو جيڪو ڏسو نه جيڪو ان کي ائين ڪونهي، هڪڙو ماڻهو چئي ٿو مان قرآن کي مڃان ٿو، مڃان ٿو، مڃان ٿو. پر ڀئي مڃڻ جو مطلب ته اهو ناهي ته رڳو تون رکي چئين مان قرآن کي مڃان ٿو، اهو مڃڻ ڪونه ٿيندو. مڃڻ تڏهن ٿيندو جڏهن تون هن جي ڪنٽينٽ کان واقف ٿي چوندين ته مان انهيء کي مڃان ٿو، تڏهن تون قرآن کي مڃيندين. هڪڙو ماڻهو چئي، منهنجو بابو سائين، بابو سائين، بابو سائين ۽ بابي سائين کي بک پئي ٿو ماري، ان کي ڏئي به ڪجهه ڪونه ٿو، دوا به ڪونه ٿو ڏئي پر بابو سائين، بابو سائين، پوء اهو بابو سائين ڪونه ٿيندو نه، جيستائين ان بابي سائين وارو عمل نه ڪندين تون. ته چئي ٿو، ان الذين ڪفروا بآياتنا سوف نصليهم نارا جن اسان جي آيتن کي نه مڃيو تن کي سگهو باهه ۾ گهيرينداسين ۽ باهه ۾ گهيرڻ ڇا جڏهن ڪڏهن سندن کلون ڀڄنديون نه کلون سڙي وينديون ته وري ٻيون کلون ٺاهينداسين ڇو ڇو ته عذاب اسڪن کي ٿو ٿئي توهان جيڪڏهن هن پيٽ کي ڦاڙي هن آنڊري کي سوئي هڻندو سور ڪونه ٿيندو ڦڦڙ کي اندر سوئي هڻندو سور ڪونه ٿيندو، سور صرف هن اسڪن ۾ آ، هن ۾ سينسرس آهن جيڪي پين ٿا پيدا ڪن. ته پوء چئي ٿو جڏهن هن جون کلون سڙي وينديون ته وري نيون کلون ڏينداسين نه ته هن کي پين ئي ڪونه ٿيندو. جڏهن ڪڏهن سندن کلون ڀڄنديون معنيٰ سڙي وينديون تڏهن ٻيون کلون هن لاء پيا مٽائينداسون ته ڀلي عذاب معنيٰ پيا مٽائينداسين ڇو ته الله غالب حڪمت وارو آهي. يا الذين آمنوا اطيعوا الله واطيعوا الرسول واولي الامر منڪم اي ايمان وارؤ! الله جي فرمانبرداري ڪيو ۽ پيغمبر جي فرمانبرداري ڪيو ۽ الله مان جيڪي حاڪم تنهن جي ڪيو ۽ حاڪم جي فرمانبرداري به اوتري ڪبي جيتري هن ۾ حڪم آ. جيڪڏهن حاڪم توهان کي شرڪ ڪرائي ته ناهي فرمانبرداري. جيڪڏهن حاڪر جيڪو آهي سو توهان کان ڊالر وٺي ۽ جيڪو آهي وڃي انهن جا بوٽ پالش ڪري ۽ انهن جي چوڻ تي پنهنجو ڪري ته ان کي ناهي فرمانبرداري. بوٽ پالشن جي فرمانبرداري ڪانهي ڪا. جيڪڏهن حاڪم قرآن مطابق هلائيندو بلڪل فرمانبرداري انهن جي ڪنداسين پر جيڪڏهن فان تنازعتم في شيء پر جيڪڏهن توهان ۽ حڪمران جي وچ ۾ سمجهو ٿا ته ڪنهن شيء بعد فرق آ جهڳڙو آ ته جيڪڏهن الله قيامت ڏينهن کي مڃيندا ته ان کي الله ۽ پيغمبر حڪم ڏانهن رجوع ڪيو ته پوء قرآن ڏي موٽي چئو الله جي حديث ڏي موٽو ته اسان جو الله ڇا ٿو چئي هي حڪمران ڇا ٿو چئي. ذالک خير و احسن تاويلا، اهو طريقو موٽڻ جو قرآن سان ڪمپيئر ڪرڻ حديث سان ڪمپيئر ڪرڻ ته حاڪم ڇا ٿو چوي اهو ڀلو نتيجي ڪري ڏاڍو چڱو آهي اهو اهو ئي ڪم اسان کي ڪرڻ کپي. تنهن ڪري رسول الله فرمايو من اطاعني فقد اطاع الله جنهن منهنجي سنتن تي هليو منهنجي مطابق زندگي گذاري انهي الله جي اطاعت ڪئي ومن عصاني جيڪي منهنجي نافرماني ٿي فقد عصي الله انهي الله جي نافرماني ڪئي. ۽ جنهن، من اطاع اميري فقد اطاعني، ۽ جنهن منهنجي امير جي اطاعت ڪئي ان منهنجي اطاعت ڪئي، جيڪڏهن اهو حق، امير، حاڪم، نيڪ آ. ومن عصا اميري فقد عصاني، جيڪو منهنجي نيڪ حڪمران جو نافرماني ڪندو منهنجي نافرماني ڪندو. باقي ومن يطع الله ورسول فاولئک مع الذين انعم الله عليهم جيڪي الله ۽ پيغمبر جي تابعداري ڪندا سي انهن سان گڏ رهندڙ آهن جن تي الله فضل ڪيو. چئون ٿا نه اياڪ نعبد اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم اسان کي اهو رستو ڏيکار جنهن تي تو انعام ڪيو ته هي ٿو ڪري نه ڊيفينيشن چئي ٿو من يطع الله ورسول جيڪي الله ۽ پيغمبر جي تابعداري ڪندا فاولئڪ سي انهن سان گڏ رهندڙ آهن جن تي الله فضل ڪيو يعني پيغمبر صديق شهيد صالح و حسن اولئڪ رفيقا اهي چڱا سنگتي آهن جن سان توهان انجواء ڪندؤ جنت ۾. هاڻي ڳالهه ٿو پيدا ٿئي ته هڪڙي هي ڏاڍي اهم حديث آ ته رسول الله فرمائي ٿو ته مان حضرت ربيعه رضي الله تعالٰي چئي ٿو ته مان رات جو رسول الله صلي الله عليه وسلم وٽ سان ايندو هوس ۽ پاڻ صلي الله عليه وسلم کي مان پاڻي ڏئي ۽ وضو وغيره لاء پاڻي کڻي ايندو هوس سو مون کان ڏاڍو خوش ٿيو ۽ مون کي هڪ ڏينهن چيائين ته مون کان تون گهر ته مان عرض ڪيو جنت ۾ مان توهان سان گڏ هجان. نبي سائين چيو ٻيو ڪجهه گهر؟ چيائين نه سائين مون کي بس اها شيء کپي. پوء ڇا ٿو چويس ته پوء ڇا ڪر پنهنجي معاملي ۾ سجدن جي ڪثرت ڪري منهنجي مدد ڪر. معنيٰ نيڪ عمل ڪر. هي عربيء ۾ ڪيئن ٿو چئي؟ قال فاعني معنيٰ منهنجي مدد ڪر عليٰ نفسڪ پنهنجي پاڻ تي بڪثرت السجود سجدا وڌاء نفل پڙهه نمازون پڙهه ته منهنجي مدد ٿئي ته مان تون جيڪو چئين ٿو مان اهو ڪم ڪيان. باقي تنهنجا اعمال بڇڙا هوندا ته مان توکي ڪن کان وٺي جنت ڪونه موڪليندس. پنهنجي عملن کي تون صحيح ڪر جيڪڏهن تون چاهين ٿو ته تون مون سان گڏ جنت ۾ هجين. اهو آهي ڪمپليٽ جيڪو اصول اسلام جو. شاهه لطيف ڇا ٿو چوي؟ آئون گندو گناهن ۾ تون غني رب غفور. آئون گندو گناهن ۾ تون غني رب غفار. تون جي ڪرم ڪرين ته لهن لهن غم و غبار. بخشين بخشڻهار خطائون هن خطاڪار جون. اسان کي به ائين ڪرڻ کپي نه. بخشين بخشڻهار آهي. جيڪو خود پئي ٿو الله کان گهري توهان وري انهيء کان ٿا گهرو. پاڻ چئين ته جيڪي پاڻ پنن تون ان کان ٿو پنين. الله فرمائي ٿو لا تقاتلون في سبيل الله توهان کي الله جي رستي ۾ جهاد ڪرڻ کپي. وڙهو ڇو نٿا؟ ڪنهن جي خلاف؟ ومستضعفين من الرجال والنساء والولدان ڇو ته هيڻا، غريب، مسڪين، مرد، عورتون، ٻار جنهن سان ظلم ٿو ٿئي، انهن کي ميرٽ تي نوڪريون ڪونه ٿيون ملن، انهن کي ميرٽ تي ڪم ڪونه ٿو ٿئي، ٿاڻي ۾ انهن کي ڪٽن ٿا ته توهان کي ويهڻ کپي نه، جلوس ڪڍو، ڇو ٿاڻي ۾ هن غريب کي وڏيري جي چوڻ تي توهان ٻڌو آ؟ ڇو ته اهي اهي مسڪين ڇا ٿا چون؟ اري يقولون ربنا اخرجنا من هذه القريه الظالم اهلها ڇو ته اهي چون ٿا ته الله سائين هن ظلم کان اسان کي بچاء يا الله سائين انهن کان اسان کي اسان تي ظلم ٿا ڪن اسان جي ٻنين تي قبضو ٿا ڪن اسان کي پنهنجو حصو ڪونه ٿا ڏين اسان کي ٿاڻي ۾ ڪٽرائن ٿا اسان جي پٽن کي نوڪري ڪانه ٿي ملي ميرٽ تي پئسا وٺيو غير ميرٽ وارن کي نوڪريون ڏيو ٿا ڇڏين اسان جا ٻچا پڙهيل آهن اهي بک پئي ٿا مرن. هاڻي هڪڙي ماڻهوء لاڙڪاڻي ۾ خودڪشي ڪئي آهي، ميرٽ تي هن کي نوڪري ڪانه ملي. هاڻي هڪڙو بزرگ آهي اسان جو دوست آهي جيڪو تراويون ترنج ۾ ڪندو هو. هاڻي انهيء ٽيچر لاء شايد اپلاء ڪيو، رٽن ۾ 95 مارڪون ان ۾ وائوا ۾ فيل ڪري ڇڏيائونس ۽ يعني جيڪو ڪم آهي ان ۾ 95 مارڪون رٽن ۾ ۽ هتي وائوا ۾ فيل ڇو ٺڳي سڄي وائوا ۾ ٿا ڪن. توبه استغفر الله من ذلڪ. ۽ پوء اهي ڇا ٿا چون غريب مسڪين هٿ ٿا کڻن چوندا اي پالڻهار اخرجنا من هذه ڪري اسان کي هن ظالم ديس مان ڪڍي ڪٿي ٻئي هنڌ موڪل ظالم اهلها هن جا جيڪي سي اسان رهاڪو اسان سان ظلم ٿا ڪن واجعل لنا من لدنک وليا اسان وٽ ڪو پنهنجي طرفان مددگار موڪل ڪو اسان جي پاڻان سنڀاليندڙ موڪل واجعل لنا من لدنک نصيرا ۽ اسان کي پنهنجي طرفان ڪو مددگار موڪل ته اهو ٿو چئين ته توهان کي ڇا ٿيو آهي جو الله جي رستي ۾ توهان وڙهو ڇونه ٿا. الله تعالي کان مان دعا گهران ٿو انشاء الله تعالي وري سڀاڻي پنجين روزي ۾ گڏ هونداسين سحريء ۾ انتظار ڪندؤ ۽ اڳتي هلي وري قرآن جو نور نبي ڪريم صلي الله عليه وسلم جون ڳالهيون توهان تي مان انشاء الله پهچائيندس سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.